بسم الله الرحمن الرحيم. اليوم ناخذ الانتيبايوتكس، انتيبايوتكس في عبر عنها بهذه الطريقة، سبيشالي بروفيلاكتيك انتيبايوتكس. When is proper time to administer prophylactic antibiotic in surgery؟ متى نعطيها بالجراحة؟ عندما نسوي عملية جراحية متى نعطي البروفيلاكتيك انتيبايوتيك؟ When to be given؟ The answer is just prior to performing procedure of surgery، يعني قبل لا نسوي العملية الجراحية. زين، حتى نتأكد انه there is good antibiotic blood level at what at the time of incision، عندما نجرح نبضع نبدأ بالبضع، على time of incision. اوكي، اذا ليه بتنطي؟ نطي مجرد ساعة قبل شنو؟ قبل الانسجن، قبل ما نبدأ العملية نحط السكينة ونقص، ساعة intravenous antibiotic to ensure شنو؟ good blood level of antibiotic. This is one. In routine surgery, has multiple drug doses more effective if given as a prophylactic? Which is, يعني هنا سؤال، هنا سؤال، هنا routine surgery سؤال، إيش قد نعطي antibiotic؟ What many types? It's multi drugs, multi drug doses. Better than single drug نعطي antibiotic واحد. The answer is no. بالنسبة للبروفلاكسس single drug better than multi drugs. Okay. Question, another question. Do prophylactic antibiotics have protective effect during chest tube insertion؟ يعني ايضا من نسوي تشيست تيوب ندخل انبوبة الصدر، الا اثر البروفلاكتيك انتيبايوتيك نطيل وما نطيل؟ زين، نعم it has good effect. ليش؟ to prevent what؟ to prevent امبايميا بايمياز. اوكي، بايمياز after chest tube infection، يعني we introduce microorganism to the blood of the patient or chyle or bus or the fluid. زين، to prevent empyema if we use a prophylactic antibiotic with chest tube انبوبة الصدر. What factors increase risk of infection following gastroduodenal surgery؟ What factors increase risk of infection during gastroduodenal surgery؟ Factors increase infection during gastroduodenal surgery.
Okay. What factors? First, in cases of decreased gastric acidity, الكلورهيدرا ورحبو كلورهيدرا gastric acidity يعني حموضية المعدة الهيدروكلوريك أسيد قليل هذا increase infection. Okay. بعد in case of prolonged ileus, يعني شنو؟ يعني إذا تأخرت حركة الأمعاء ما مشيت بسرعة within 24 to 48 hour prolonged ileus lead more to infection. بعد obstruction, if there is any obstruction, انسداد distal obstruction يعني انسداد إلى فوهة المعدة والاثني عشر. بعد if there is bleeding, يصير good medium for bacterial culture. If there is blood, bleeding, hemorrhage, okay? Bleeding. بعد gastric ألسر. إذا إحنا عندنا gastric ألسر ابتداء عشيني قرحة المعدة. Okay. إذا عندنا malignancy مرض خبيث كانسر. Malignancy. بعد إذا prolonged use of H2 blockers هواية مستخدمين رانيتيدين هذا زيتاك وسامتيدين للقرحة لمدة طويلة. prolonged use of H2 blockers. H2 شنو يعني H2 blockers؟ يعني histamine 2 receptors blocker. histamine 2 receptors blockers هذني. إذا إيش عندنا؟ عندنا هذني كلهن يزيدن الانفكشن during شنو gastro duodenal surgery في عمليات الجراحة حول على المعدة والأمعاء. decrease gastric acidity said prolonged ileus obstruction bleeding gastric ulcer malignancy prolonged use of H2 blockers. Okay. In surgery of colon prophylactic antibiotic must be used to protect against which type of organism اذا بالكولون سيرجري يا نوع انتيبايتك استخدمه بروفيلاكتيك which antibiotics to be used prophylactically يعني وقائي prophylactic which antibiotic لأنه على يا بكتيريا أعرف أنا بالكولون حتى أعرف الانتيبايتك against which bacteria which type of bacteria it is it should be used any antibiotic اللي استخدمها بروفيلاكتيك بالكولون سيرجري جراحة القولون شنو لازم it should be it should act against facultative gram negative organism and anaerobe اثنين هن يعني عندي gram negative organism bacteria لازم استخدم لها لأن هاي موجودة وين بالكولون مثل الإيكولاي okay. مثل بروتياس مثل سيدوموناس مثل كليسبسيلا اوكي جرام نيجاتيفيتي وعندي بعد شيء بالكولون اسمه الانيروبس زائد انيروبس انيروبز يعني لا هوائية هاي لا هوائية وعندي هاي هوائية ايروبيك او فاكولتيف وي كول ات يعني ممكن تعيش في الوسط الاكسجيني وممكن تقاوم ايضا في الوسط الاكسجيني فاذا شو اسوي لازم انتيبايتك على جرام نيجاتيف زائد انيروبيك Okay. What advantage does sufoxetine over sifazoline? Advantage
of C-Foxetine, antibiotic prophylactic over Cefazolin. Cefazolin. Okay. طبعا ذني بوت شنو نوعهن يا تايب سيفالوسبورينز تايب والتين سيفالوسبورينز اوكي يعني سيفالوسبورينز فيا ويتش از بيتر سيفوكسيتين هاز ادفانتج بيتر تو كفر اني روب ذني سيفازولين تفر شنو فاكولتيتيف اللي هو جرام نيجاتيف اورجانزم لكن السيفوكسيتين اثنينهن هذا اتس بيتر شنو تو كفر اني روبس الهوائيات اوكي شود ثيرد جينيريشن سيفالوسبورينز be used in prophylaxis of surgery third generation cephalosporin should it use in prophylaxis of surgery الجواب the answer is no Third generation cephalosporins should not be used. Leash. They are not effective because they are not effective. They are not effective. Okay. Against what? They are not effective against staphylococci. اوكي احنا من نستخدم انتيبايتك لازم يغطينا اكثر البكتيريا نعرف انه يشتغل على اكثر البكتيريا اللي ممكن ان تظهر بالسيرجري لما عندنا مثلا ثيرد جنريشن سيفالوسبورينز ما يشتغلون على الستافلوكوكاي ما نقدر نستخدمهم زين هاو اوفن Do patient taking antibiotic medication develop diarrhea? شقد الناس اللي ياخذون antibiotic develop diarrhea with antibiotic medication how often patients develop diarrhea شقد دول يصير عندهم اسهال من الناس اللي يستخدمون انتيبايتك طبعا the answer is 5 to 20% of cases احيانا يوصلون الى 20% من 5% الى 20% من الحالات اللي ياخذون انتيبايتكس شنو they develop diarrhea بعد how often is antibiotic associated diarrhea by clostridia difficile يعني هذا النوع من الدياريا يسمونها antibiotics associated diarrhea okay cause many causes بس واحدة من الأسباب إنه تنمو في الميكروبة جديدة associated diarrhea شنو caused by Clostridium difficile هاي anaerobic Clostridium difficile بس شين هي أيضا opportunistic من يصير إسهال وتروح البكتيريا الفلورا تطلع لنا شنو تطلع لنا Clostridium difficile وتسوي لنا شنو pseudomembranous colitis pseudomembranous التهاب القولون ذي الغشاء الكاذب pseudomembranous colitis اوكي فاذا
ايش قد من هاي اللي هي الدياريا، شنو ايش قد من حالات الدياريا هي علتها سيدوممبرانوس كولايتس بسبب الكلوسريديا ديفيسيل؟ طبعا هذا 1 إلى 1000 من حالات الدياريا، 1 إلى 1000، كل 1000 حالة دياريا واحدة منهن كلوسريديا ديفيسيل. What are the most frequent antibiotic complicated in antibiotic associated colitis? Which antibiotic involved in diarrhea, شنو؟ و colitis in antibiotics يسمونها antibiotics associated colitis. يا نوع اسوي لي antibiotic associated colitis. يا عند اللي ناخذهم ممكن يسوي لنا شنو كولايتس سيدو ممبرناس كولايتس بسبب الكلوستريديا ديفيسيل، شافوها استخدام الامبسيلين اللينكومايسين. اوكي ثاني ثيرد جينيريشن سيفالوسبورين، ثيرد جينيريشن سيفالوسبورين. Although effective, all antibiotics have been implicated in this complication. The aminoglycosides are seldom associated with disease. يعني الأمينوغلوكوسايد أقل شيء أندر شيء يستخدم. أما الثير جنريشن سيفالوسبورين واللينكومايسين والأمبسيلين ذولي associated with the colitis. يسوي إنه colitis. لكن الأمينوغلوكوسايدز شنين الأمينوغلوكوسايدز؟ الأمينو glycosides اللي هي streptomycin مثلا، بعد gentamicin or gentamicin gentamicin، بعد amikacin، بعد many these drugs seldom جدا نادر associated with the colitis. طبعا هاي الدراجز هنا المشكل بيها شنو تسوي لي نفروتوكسيك and neurotoxic. زين الضر العصب السمعي والضر الكلى لأن الأمينوغلايكوسايد. اوكي بس هذا صار واضح حول استخدام شنو الانتيبايتك البروفيلاكتيك انتيبايتك، ما تكلمنا عن ثيرابيوتيك انتيبايتك وانما شنو بروفيلاكتيك الاستخدام الوقائي. زين لتوقي حالة متوقعة من الالتهاب والانفكشن. نسأل أسئلة عن الانتي كوغوليشن، انتي كوغوليشن. Okay. Anti coagulation. Does warfarin cross placental barrier? Warfarin تعرفونه؟ Warfarin هو anticoagulant. Warfarin. Anticoagulant. Inhibit what? Inhibit vitamin K dependent vitamin K dependent factors. يا هم vitamin K dependent factors قلنا 1972 الألف عن العشرة. هذا الفاكتر سوري هذا فاكتر 10 اوكي 900 فاكتور 9 فاكتور 7 فاكتور 2 اللي هو شنو فاكتور 2 ثرومبين. اوكي فهذه الفاكتورز اللي هي فيتامين كي ديبندنت فاكتور ال
وارفرين سيسوي inhibit these factors. Inhibit these factors. Inhibit. Okay. فيسوي لي anticoagulation. Does it cross? Does it cross placental barrier? يعني بالحامل. يعبر المشيمة. Yes. الجواب yes. ولذلك شنو؟ ولذلك شنو؟ It is contraindicated. Contraindicated in what? In pregnancy. Warfarin is contraindicated in pregnancy. Okay. What is the routine timing of warfarin administration for patient who is scheduled for elective surgery? Elective surgery يعني surgery اللي هي شنو؟ اللي هي elective surgery يعني surgery الغير طارئة، مو عاجلة، not emergent or not urgent surgery. مو emergency، مو طارئة. elective surgery يعني نسميها cold cases، حالات الباردة، مثل الفتق اللي هو ما مختنق، مثل غدة درقية موضوعة على جدول، مثل الثدي، استئصال الثدي موضوع على جدول، وهكذا الأشياء اللي تنوضع على جدول وليس طارئة شو نسميها elective surgery. فليمتى نطي الوارفرين أو نقطع الوارفرين بالelective surgery؟ يمتى نقطع مريض عندنا ياخذ وارفرين ونريد نشتغل عملية؟ إذا هو يستمر على الوارفرين وإحنا نشتغل عملية، معناه شنو؟ معناه يصير عندنا بليدنج، راح نجرح إحنا، يصير جراحة بالمبضع ونشتغل عملية ونرفع أعضاء وإلى آخره، وبالتالي نقطع أوعية دموية، فيصير عندنا بليدنج والمريض أساسا ياخذ وارفرين. فليمتى نقطعه الوارفرين؟ It should be stopped 48 to 72 hours before operation. Okay? قبل العملية بيومين إلى ثلاثة أيام نقطع الوارفرين. شو نسوي نقطع الوارفرين؟ هو المريض عنده علة، إحنا استخدمنا الوارفرين، زين شو يسوي؟ يخاف، يصير عنده تخثر، فلازم نعطيه شنو مكانه؟ هيبارين. should be titrated to therapeutic level. شنو يعني الهيبارين؟ ايضا انقطع 4 إلى 8 أيام prior to surgery، والرجعة مباشرة شنو؟ 12 ساعة بعد الجراحة. إذن هسه احنا يبقى لنا فقط هذه الفترة اللي هو بدون شنو؟ بدون وارفرين. وإذا كان هيبارين نقطع الهيبارين ايش قد؟ 4 إذا هيبارين ستوب شنو؟ 4 to 8 days قبل العملية لازم شنو؟ start شنو 12 hour post operative، وشغل الهيبارين 6 ساعات. اوكي، 12 hour post operative after procedure. وارفرين بعدين ليمتى الرجعة؟ 2 to 3 days again post operatively. لو نرجع الوارفرين هذا نستمر عليه، نستمر على الهيبارين ورا ما اعطيناه 12 ساعة بعد العملية، نستمر عليه 2 to 3 days. بعدها نبدأ شنو؟ بعدين start نرجع على الوارفرين.
في بالي نرجع على الوارفرين. اوكي ليمتى احنا نرجع الهيبارين؟ عندما ترجع الانترناشنال نورماليز ريشيو طبيعية نورمال. اوكي نرجع الهيبارين لو يرجع البروثرومبين تايم نورمال. اوكي يرجع الهيبارين مو نورمال يعني للثيرابيوتيك ليفل، يسمونه ثيرابيوتيك ليفل. ثيرابيوتيك ليفل يعني شنو؟ انترناشنال نورماليز ريشيو مره ونص، واحد اند هاف. بما هذا الموضوع هو كله سيرجيكال ميديكيشنز، وي ستارت سيرجيكال ميديكيشنز اوف جاسترونتستينال تراكت ان ذا next lecture. Okay.